جېنى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يۈرەي ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەرك تىۋىنىڭ ئەزىز كۆرۈرمەنلىرى. ھايات شاھىتلار پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزدا قىرغىزىستاندا ياشاۋاتقان ۋەتەنپەرۋەر، جامائەت ئەربابى ئابدۇلكېرىم ئوسمان ئەپەندىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. بىسمىللاھىررەھمانىررەھىم. مېنىڭ دادامنىڭ ئېتى ئوسمانجان، ئېتىم ئابدۇكېرىم ھاجى. بىزنىڭ ئانا ۋەتىنىمىز غۇلجا شەھىرىدە قول ھۈنەرۋەن ئائىلىسىدە تۇغۇلغانمەن. 42-يىلى ئاۋغۇستتا تۇغۇلۇپ، 51-يىلى بىرىنچى كىلاس دەرسكە ئوقۇشقا كىرىپ، 58-يىلى ئورتا مەكتەپنى تاماملىغاندىن كېيىن، يەنە يۇقىرى ئۆرلەشكە، ئىقتىساد، نېمە، ئوقۇشقا مۇيەسسەر بولالماي قالدىم. شۇندىن كېيىن ئاكامنى 61-يىلى ئۆلگەندە، ئاكامنىڭ ئايالىنىڭ پاسپورتى بولغاچقا، بىزگە مۇشۇ ياققا چىقىشقا مەجبۇر بولۇپ قالدۇق. شۇنىڭ بىلەن بۇ ياققا 63-يىلى 3-ئاينىڭ 16سى بۇ ياققا ئۆتتۇق. ئۆتۈپ، قازاقىستاننىڭ جېزقازغان شەھىرىنىڭ ئالغىباس دېگەن يەرگە چۈشۈرۈپ قويدى. بىر چۆل بايابانكەن. بىزنىڭ ئانا ۋەتىنىمىز ناھايىتى گۈزەل، شۇنداق ياخشى بىر چىرايلىق شەھەر بولغاچقا، مەن ئۇنداق دەپ ئويلىمىغان، ئۇنداق يەرگە بارىمەنمۇ دېمىگەنتىم. مەرھۇم ئاكام رەھمەتلىك، مەن سېنى ئوقۇتىمەن، ئاشاققا چىقىپ ئوقۇيسەن، بىلىم ئالىسەن. مۇ ياقتا ئوقۇشقا ئىمكانىيەت بولماي قالدى، سوۋېتكە چىققاندا ئوقۇيسەن دېگەن، لېكىن بۇ ياققا چىققاندا تېخىمۇ بولماي قالدى. قانداقسا يېڭى چىققاندىن كېيىن ئۆي يوق، ماكان يوق، تىلدىن قىينالدۇق. ئۇ يەر جېزقازغاندىن بىز 6 ئاي تۇرۇپ بۇ ياققا قايتىپ كەلگەن. قانداق ئۇ چۆل باياۋاندا بىز ھازىرغىچە تۇرالمايمىز. شۇڭا قايتىپ كېلىپ بۇ ياقتا ئىنساندىن كېيىن قىلمىغان ئىشىمىز قالمىدى، ئۇكام، بالام. نۇرغۇن ئىشلارنى قىلىپ، ئاخىرى 71-يىلدىن تارتىپ ماگىزىنغا ئىشقا كىرىپ كەتتىم. ئۇ يەردە 88-يىلغىچە شۇ ماگىزىندا ئىشلەپ، كېيىن بىر ۋەتەندىشىمىز چىققان داۋۇتجان دەپ، نەقسىتى شۇنى ئاپىرىپ قويىمەن دەپ، ماشىنا ۋەقەسىگە ئۇچراپ، مۇشۇ ئېيىب بولۇپ قالدىم. مۇنداق ئېيتقاندا، 62-يىلى مەن غۇلجىدا ئىدىم. ئېچىنىشلىق بىر ۋەقە بولغان دەپ بېرەي. بىر ئاغىنەم بارتى، شۇ ئوقۇشنى پۈتتۈرۈپ، مەن بىلەن بىرىنچى كىلاستىن تارتىپ بىللە ئوقۇغان، ئۇ ئوقۇشقا كەتكەن، ئوقۇشنى پۈتتۈرۈپ كېلىپ، غۇلجا شەھىرىدە يېزا ئىگىلىك تېخنىكومدا مۇئەللىم بولۇپ ئىشلىگەن. شۇ كەچتە ئاشاققا بېرىپ قېلىپ، بۇنىڭ بىلەن پاراڭلىشىپ ئولتۇرۇپ، جۈگۈنە سوۋېتكە ھەممە ئادەم كېتىۋېتىپتۇ. بىر كۆرۈپ باقايلى. بىر لوما سائەتكە، بىر ۋېلىسىپىتقا، بىر بېلەتنى ئېلىپ، ھەممىسى كېتىۋېتىپتۇ دەپ، بىز گاراژغا ماشىنا ماڭىدىغان يەرگە بارساق، ئادەم دېگەن مۇشۇ بىس-بىس. شۇ كۈنى 29-ماي كۈنى دە как раз. توختىتىپ قويۇپتۇ خەقلەر بېلەت ساتماستىن. خەق بېلەت ساتىدۇ دەپ تۆپۈرلەپ تۇردى، لېكىن يوق، ئادەم يوق، بېلەت يوق. شۇندىن كېيىن، ئاندىن كېيىن ناھايىتى ياش بالىلار ئىنتايىن كۆپتى. بىزمۇ ئاندىن كېيىن بولدى بۇ يەردە بۇ ئىش، ھەممىمىز ماڭا قاراپ بېلەتمۇ يوقكەن، خەق كېتەلمەيۋاتىدۇ، بىچارىلەر قىينىلىۋېتىپتۇ، كېتەيلى دەپ، ئۆيگە بارغاننىڭ ئارىلىقىدا كەچ بولغاندا بىر تاڭ-تۇڭ ئاۋاز چىقىپ قالدى. بۇ نېمە بولدىكى دېدۇق، ئەتىسى بىلدۇقكى، شۇ بىچارە بالىلار ئەشەگە ئوبلاستنىڭ باشلىقى قۇرمانغالى چىقىپتىكەن گاراژغا. بېلەت سېتىشقا رۇخسەت قىل، نېمىشقا ساتقۇزمايسەن بېلەتنى دەپ، ئاشۇ قورغاسقا بارىدىغان. قىلغان ۋاقتىدا بۇلار ئۇ توختىتىپ قويۇپ بولمايدۇ دېگەندىن كېيىن، بۇلار ئېسىلىپ تۇرۇۋالغاندىن كېيىن، جۈرۈڭلار بارغاندا مەن خەت قىلىپ بېرىمەن دەپ ئوبلاستقا كېلىدۇ. ئوبلاستقا كېلىپ، بۇلار كىرىپ، ئۈستىگە چىقىپ، ئۇنىڭغا سەن يېزىپ بەر، بىز خەت يېزىپ بەر، پىركاز بۇيرۇق چىقىرىپ بەر دېگەندىن كېيىن، خەت يېزىپ، بۇنى ئوبكومغا بېرىپ تامغا باستۇرىسىلەر دەپ قويغاندىن كېيىن، ئوبكومغا، ئوبكوم بىلەن بەشىنچى كورپۇسنىڭ ھەربىي رايوننىڭ ئىككىسىنىڭ دەرۋازىسى قارىمۇ قارشى ئىدى. شۇ يەرگە بارغان ۋاقتىدا بۇلار شۇ ياشلار ناھايىتى نۇرغۇن. شۇ گۈلدۈرلەپ ئەشەگە بارغان ۋاقتىدا ھەتتا بىز ئاڭلىدۇق، ئەمما كۆزۈم بىلەن كۆرمىدىم، ئەتىسى ئاڭلىدىم. شۇ ۋاقتىدا ئوبلاستنىڭ ھەربىي رايون ئۇدۇلدا بولغاچقا، ھەربىيلەرنى چىقىپ بارغان ياشلار ئاشۇ گۈلدۈرلەپ ئاشۇ بارغاندا رەسمىي ئاتقان. بۇ ئەتىگەندە شۇ كوچىلار قان، ھەممىسىنى كېچىچە ئۆلۈكلەرنى ھەممىسىنى ئېلىپ، سۆرەپ، پۇت-قولدىن سۆرەپ ئولتۇرۇپ، يامىلارغا تاشلاپ، ھەتتا ئوبۇرنىلارغا تاشلىۋەتتى دەپ ئاڭلىغانتۇق، توالېتلارغا، ئوبۇرنىغا-دە، ھاجەتخانىلارغا تاشلاپ كۆمۈۋەتتى دەپ ئاڭلىغانتۇق. لېكىن شۇ كېچىچە ھەربىي رايون ئالدىدا بولغاچقا، پۈتۈن ھەممە قاننى يۇيۇپ، تازىلاپ، ھېچنېمە كۆرمىگەندەك قىلىپ قويدى. ئەتىسىدىن باشلاپلا ھەربىي ھالەت يۈرگۈزۈپ قويدى. پۈتۈن ماگىزىنلارنىڭ، چوڭ ماگىزىنلارنىڭ ئېگىز يەرلەردە، مېھمانخانىلارنىڭ ئۈستىدە پۇلېميوتلارنى، ئاپتوماتلارنى قويۇپ قويغان ھەربىيلەر تۇرىدۇ. ھەربىي ھالەت يۈرگۈزۈپ قويۇپ، سائەت 8دىن كېيىن ھېچكىم تالاغا چىقمايدىغان قىلىپ قويدى. بىر ئاي ئەتراپ يۈرگەندىن كېيىن 9غا ئۆزگەرتتى، كېيىن 10غا ئۆزگەرتتى. مانا شۇ ۋاقتىدا ھەممە ئادەم كىمنىڭ ئۆلدى، كىمنىڭكى بىلمەيدۇ. نېمىشقا دېسە، مېنىڭ بالام كېتىپ قالدى سويۇزغا دەيدۇ. ھەممىسى كېتىۋاتقان ۋاقمى تۆپۈر-تۆپۈر. شۇنىڭ ئۈچۈن كىم ئۆلۈپ، كىم قويغان، ھېچكىم ئېنىقلانماي قالغان. مۇشۇنداق بىر قاتتىق پاجىئە بولغان شۇ ۋاقتىدا. خەيرىيەت شۇنداق بولۇپ، 63-يىلى شۇ بىزگە بۇ ياققا چىقىش توغرا كېلىپ قالدى، بۇ ياققا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئاياقتا جېزقازغاندا 6 ئاي تۇرۇپ، 6 ئايدىن كېيىن پرۇنزې شەھىرىگە بىز بۇ ياققا يېنىپ كەلدۇق. بۇ يەرگە يېنىپ كەلگەندىن كېيىن، ئۇ ۋاقىتتا بۇ يەرنىڭمۇ ئەھۋالى ئېغىرتى، ئىش يوق، خىزمەت يوق، ھېچكىمنىڭ ئىشى يوق. ئۇنىڭ تىم بولۇپ بىز تىل بىلمەيمىز، تىل بىلمىگەچكە ئىشقا كىرەلمەي، ئۇ ياقتا، بۇ ياقتا بىرئاز ئىشلىگەن بولدۇق. ئاندىن كېيىن سىرتقا كولخوزلارغا چىقىپ، كېسەك قۇيدۇق. ئىشقىلىپ، ئاشۇنداق بىر ئىشلارنى، ئەمگەكلەرنى قىلىپ، 71-يىلى ماگىزىنغا كىرىپ كېتىپ، ماگىزىندا ئىشلەپ، 88-ئاۋارە بولدۇم. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى گۇرۇپپا ئىنۋالىد بولۇپ قالدىم. ئۇنىڭدىن كېيىن شۇ، ئەمدى مېنىڭدە بىرلا ھەۋەس، مەندە مىللىي غۇرۇر كۈچلۈكتى. مىللىتىم ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن بىر ئىشلىسەك، بىر ئىش قىلساق دەپ. شۇندىن كېيىن بىزنىڭ بەختىمىزگە ئىتتىپاق قۇرۇلدى. ئىتتىپاقتا مانا روزىمەمەت ھاجىم ياخشى بىلىدۇ. قۇرۇلغاندىن بېرى بىز شۇ ئىتتىپاقنىڭ قارمىقىدا نېمە دېسە شۇنى قىلىپ يۈردۇق. ئانىڭدىن كېيىن قىسقىسى، يەنە كېيىن 81-يىلى بىزنىڭ تۆكۈلداشتا ئويلاشقان بولساق، 80 ئۆي بۇزۇلغاندىن كېيىن شۇ ئالامىدىن مىكرورايونغا كېلىپ قالدۇق. بۇ يەردە بىر نەچچە يىل يۈرگەندىن كېيىن، بىر ئويۇمغا بىر ئىش كەلدى. توختا، مۇشۇ بىزنىڭ ئىتتىپاقنىڭ بىر يىغىن ئاچىدىغان، بىر مەجلىس ئاچىدىغان بىر ئورنىمىزمۇ يوقكەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ يەرگە بىر كىچىككىنە بىر نەرسە سېلىپ قويساق، بىرىنچىدىن، خەلقىمىز ئۈچۈن ياخشىكەن. ئىككىنچىدىن، مۇشۇ يەردە ياشاۋاتقانلارمۇ ئۈچۈن، ھۆكۈمەت ئۆيىدە ياشاۋاتقان بولغاندىن كېيىن، توي-تۆكۈن، نەزىر-چىراغلىرىنى ئۆتكەزسە دەپ، مۇشۇنى ئۈمىد قىلىپ، شۇ يىلدىن باشلاپ مۇشۇنىڭغا ھەرىكەت قىلىپ، ئاۋۋال بولۇپمۇ جۈرئەت دەپ بىر ئىنىمىز بارتتى، دېپۇتات بولۇپ ئۆتىمەن دېگەن ۋاقتىدا شۇنىڭغا مۇراجىئەت قىلدىم. جۈرئەت، بالام، بىلىۋاتىسەن، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقنىڭ قارمىقىدا بىر يىغىن ئاچىدىغان بىر يىغىن زالىمۇ يوق. ھېچنېمە قىلالمايۋاتىمىز. مۇشۇ تۆمۈر بېسىتكىنى قولۇڭدىن كەلسە ياردەم قىلساڭ، بىز كېسەك بىلەن ياساپ، بىر چوڭراق، چوڭايتىپ، بىر يىغىن زال قىلايلى. خەلقىمىزنىڭ تۇرمۇشلىرىمۇ ئانچە بايلار بولسا، رېستوراندا، كافېلاردا قىلىدىكەن. قول يوقلاردا بولسىمۇ مۇشۇنىڭغا كېرەك بولۇپ قالامدىكىن، بىر كافې سىياقتا ھەم يىغىن زال قىلىپ ياساپ بېرىلى، شۇنى ياردەم بەرگىن دېسەم، ماقۇل دەپ، شۇ ئۈستىگە ئالدى. ئۇ ئىقتىسادنى ئانچە-مۇنچە كېسەك بىر نېمىلىرىنى چۈشۈرۈپ بەردى. يېتىشمىگىنىگە يەنە باشقا بىزنېسمېن بالىلارغا مۇراجىئەت قىلىپ ئولتۇرۇپ، مۇشۇ يەردە ھازىر باي كۆردىڭىز، ئاشۇنى ياسىتىپ چىققانمەن. بۇ بولسىمۇ تولكا مۇشۇ خەلقىمىزنىڭ ئېھتىياجىدىن بىر چىقىپ قالامدىكىن دەپ. نۇرغۇن ئادەملەر بار ھازىر، پۇل تاپقانلار بار، بىرەر ئىشلىرى بولىدىغان بولسا، توي-تۆكۈن، نەزىر-چىراغلار بولسا، رېستوران، كافېلاردا قىلايدۇ. قول يوقلارغا بولسا ئەسقاتامدىكى دەپ مۇشۇنداق قىلغان. خۇدايا ئۆزۈمنىڭ قاتتىق شۈكرى. ئىشقىلىپ ئانچە-مۇنچە بولسىمۇ مانا كېرەك بولۇۋاتىدۇ. ئىتتىپاقنىڭ يىغىنى بولىدىغان بولسا مۇشۇ يەردە ئۆتكۈزىمىز. ھەر قانداق بىرەر ئىشلار بولسا مۇشۇ يەردە ئۆتۈلىدۇ. ئاندىن كېيىن ياشانغانلارنىڭ كۈنى دەيدۇ، ھۆكۈمەت تەرەپتىنمۇ كېلىپ ئاشۇنداق مەكتەپلەردىن كېلىپ مۇشۇنداق ئۆتىدۇ، پايدىسى تېگىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن 94-يىلى ئاللا نەسىپ قىپتىكەن، ھەرەمگە بېرىپ، يۈرىكىمگە بۇ ئوت تۇتاشتى. مۇشۇ ئاقۇلاقتا بىر ئەسكىلىك بىر يەر بولدى. بىر مېچىت سېلىپ قويساق، بالىلار ھازىر يامان بۇزۇلۇپ كېتىۋاتىدۇ. ياش بالىلار بولۇپمۇ ھەر تۈرلۈك ئويۇنلارغا بېرىلىپ كېتىۋاتىدۇ. ھاراق ئىچىۋاتقان، باشقا ئىشلارغا. بۇ تۇمشۇقىمىزدا بىر مېچىت بولۇپ قالسا، ياشلار مۇنداق ئۇيالغىنىدىن بولسىمۇ مېچىتقا كىرىپ، ئىمان كەلىمىگە كېلىپ قالسا، يامان ئىشلاردىن قېلىپ قالامدىكى دېگەن ئۈمىد بىلەن شۇنىڭغا قەدەم تاشلىۋىدىم. ئاللا نەسىپ قىپتىكەن. بىرىنچى قېتىم 94-يىلى رۇخسەت ئالالمىغان بولساممۇ، 95-يىلى مۇشۇ ھازىرقى پرېزىدېنتىمىز ئاتامبايېۋ كاك راس بىزنىڭ مۇشۇ ئوكرۇگتىن دېپۇتات سايلىنىدىغان ۋاقتىدا مېنىڭ قىسىم كىرىپتىكەن. نېمىشقا مېنىڭ قىسىم كىردى دېسە، مەن مۇشۇ يەردە 87-، 86-يىلدىن تارتىپ مۇشۇ مەھەللىنىڭ ئۇيغۇرلارنىڭ يىگىت بېشى قىلىپ قويغان. شۇنى ئاشۇ بالا ھەممە نەرسىنى بىلىدۇ، ئاشۇنىڭغا مۇراجىئەت قىلساڭ ئۇيغۇرلارنى ئاۋاز بېرىدۇ دەپ بىرسى كۆرسىتىپ قويۇپتۇ، كەپتىكەن. كىرگەندىن كېيىن مەن دېدىم، ئېيتتىم، بىز سىزگە ئاۋاز بەرگۈزىمىز، بىراق سىلەر دېپۇتاتلار ئۆتۈۋېلىپ ھېچ ئىشنى قىلىپ بەرمەيسىلەر. بۇنداق ئىشلار بېشىمىزدىن كۆپ ئۆتتى. ئۇنى قىلىپ بېرىمەن، مۇنى قىلىپ بېرىمەن دەيدۇ، ھېچنېمە قىلىپ بەرمەيدۇ دېسەم، نېمە مۇراجىئىتىڭىز بار دېدى. مۇشتاق، مۇشۇ يەردە بىر تاشلاندۇق يەر بار. ئەخلەت ھەممە نەرسە تۆكۈلۈپ كەتكەن، سېسىقچىلىق بولۇپ كېتىدۇ. ئاشۇ ئورۇنغا بىزگە بىر مېچىتقا رۇخسەت ئېلىپ بەرسىڭىز. رۇخسەتلا ئېلىپ بەرسىڭىز بولدى. قالغىنى ئۆزىمىزنىڭ ئىشى. دەپ، ئاشۇ مەن بايا ئېيتقان بالىلارنىڭ بۇزۇلۇپ كېتىۋاتقانلىقىنى ھەممىنى ئېيتىپ، مۇشۇنداق ئىمانلىق بولۇپ قالسا يامان ئىشتىن قالىدۇ. ھۆكۈمەتنىڭ دېگەن يېرىدىن چىقىدۇ، خەلقىمىزنىڭ دېگەن يېرىدىن چىقىدۇ دېۋىدىم. مەن مۇشۇ ئىشنى ياخشى كۆرىمەن، ئېلىپ بېرىمەن دەپ ئولتۇرۇپ بەل باغلىدى. ئەگەر سىز ئېلىپ بەرسىڭىز، مەن ئەتىگەندىن شۇ يەردە، ئەتىگەندىن 8دىن 8گىچە شۇ يەردە تۇرۇپ، پۈتۈن خەلقىمنى، ئۇيغۇر خەلقىمنى ئاشۇنىڭغا ئاۋاز بەرگۈزىمەن سىزگە دېدىم. دېگەندەك، ئاللا نەسىپ قىپتىكەن، ئۇ ئاتامبايېۋ ئەسقەرجان ئۆتۈپ كەتتى. دېپۇتات بولدى شۇ 95-يىلى. ھە، شۇنىڭ 95-يىلى بولغاندىن كېيىن ئەنكىن بېرىپ ئۆزىنىڭ قىشىغا تەبرىكلىگەچ، بېرىپ نېمە قىلدىم، ۋاي كەلدىڭىزمۇ دەپ ناھايىتى ھۆرمەت قىلدى. ياخشى كىچىك پېلى بارلىكى ئالدىمغا چىقىپ كۈتۈۋالدى، كۈتۈۋېلىپ، بولدى، ھېلىقى نەرسىڭىزنى مەن توغرىلاپ بېرىمەن دەپ، ئاشۇ ئاساسلىق نەرسىنى، رۇخسىتىنى ئاشۇ توغرىلاپ بەردى. قالغان پىلان ئېلىش، ئۇ بۇ ئۆزۈمنىڭ ئىشى بولسىمۇ، ئاساسىنى ئاشۇنىڭ بىلەن ئاللاغا مىڭ قاتلا شۈكۈر. مانا مېچىت ھازىر قۇرۇلۇپ قالدى. مېچىتقا ئىقتىساد بولمىغانلىقتىن ئەرەبىستانغا خەت يازدىم. ئەرەبىستانغا بىر نەچچە قېتىم ئىلتىماس قىلىپ يازغاندىن كېيىن، بۇلاردىن خەت كەلدىكىن، يېقىن ئارىدىكى پاسولغا بېرىڭلار دەپ، قازاقىستان پاسولىسى ئالمۇتىدا باركەن، ئۇ ياققا بىر ئۈچ قېتىم باردىم. ئۇ يەردىن ھېچ، ئىنشائاللا بولىدۇ، ئىنشائاللا بولىدۇ، ئىنشائاللا بولىدۇ دەپ ھېچقانداق جاۋاب، ئاشتاق بىلەن كېلىۋەرگەندىكىن، ۋاقىت ئۆتۈپ كەتتى. كېيىن مۇشۇ يەردىن يەنە ئەرەبلەرنىڭ ئاشۇنداق مېچىت سېلىپ بېرىدىغان يەرلىرى باركەن، شۇ يەرلەرگە ئاقساقاللار بىلەن بېرىپ مۇراجىئەت قىلىپ، ئاللاغا مىڭ قاتلا شۈكۈر، مېچىت سېلىۋالدۇق. ھازىر مېچىتتا، مانا ھازىر سېلىنغاندىن بېرى پۈتۈن ياشلار نامازغا يىقىلدى. يامان ئىشلاردىن قالدى. ئالدىمىزدا مۇسۇلمانلارنىڭ مېچىتى بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، بالىلار ھېلىقاندەك تالادا يۈرىدىغان، ئويناپ، ئىچىپ، چىشىپ، مۇنداق چېكىپ يۈرىدىغان يامان ئىشلاردىن قېلىپ، ھازىر ياش بالىلار كۆپىنچە مۇشۇ يەردە ناماز ئوقۇۋاتىدۇ. مانا مىرزا ئاكام ئىمامەتچىلىك قىلدى ئاشۇ يەردە. شۇنداق بىزنىڭ ياشلىرىمىز ھازىر ياخشى. مۇشۇنداق قىلىپ ھايات ئۆتۈۋاتىدۇ، بالام. مېنىڭدە بىرلا يۈرەكتىكى بىرلا ئىش، مەن بۇ ماختانغانلىقىم ئەمەس، دېمىسەم بولمايدۇ. پۈتۈن مۇشۇ ھاياتىمدا خەلققە بىر ياخشىلىق قىلسام، خەلقىمگە بىر ياخشىلىق، خەلققە بىر پايدىلىق ئىشلار قىلسام دېگەن بىر ئاشتاق يۈرىكىمگە ساپتىكەن. ئاللا سېلىپ قويغان، مەن ئۆزەملىكىدىن ئەمەس. مۇشۇ مېچىتنى خۇدايىم يۈرىكىمگە بىر ساپتى، ھەرەمگە بارغاندىن كېيىن ئېسىيادە خىيالىم مۇشۇنى ياساش، مۇشۇنى چىرايلىق قىلىش، ھەممە كەمچىلىكلەرنى تولدۇرۇپ تۇرۇش، مۇشۇنىڭ بىلەن ئۆمرۈم مۇشۇنداق ئۆتۈۋاتىدۇ ھازىر. ئەمدى ھازىر ئىتتىپاق بۇرۇندىن تارتىپ خەلقىمىزنىڭ قايغۇ-ھەسرەتلىرىنى، بولۇپمۇ بىزنىڭ بىر گېزىت چىقىدۇ، ئىتتىپاق گېزىتى. ۋەتەننىڭ قايغۇسىنى قىلىدۇ. ۋەتەندە بولۇۋاتقان ئىشلارنى ئەلگە تەشۋىق قىلىۋاتىدۇ ھازىر. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئىتتىپاق گېزىتى ھازىر بۇ يەردىلا ئەمەس، قازاقىستاندا بىزنىڭ ئىتتىپاق گېزىتىنى سۆيۈپ ئاڭلايدۇ. ئاشۇنداق ئوقۇشنى ئارزۇ قىلىدۇ. ئەمدى بىز ئۆزىمىز ۋەتەندىن چىققان بولغاچقا، مىللىتىمىز ئۇيغۇر بولغاچقا، بىزمۇ باشقا مىللەتلەرگە ئوخشاشلا سانىمىز جىق، يەر بايلىقىمىز تولا، تولۇپ تاشقان. بۇنداق بىزنىڭ ۋەتەندەك ھەممە تەرەپتىن كەلگەن، يەر ئۈستى بولسۇن، يەر ئاستى بولسۇن، يەر ئۈستى بولسۇن، بايلىققا تولغان ھېچقانداق بىر مەملىكەت يوق. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئاشۇ بايلىقىمىز شۇنچىلىك كۆپ تۇرۇپ، خەلقىمىزنىڭ سانى يېتىپ ئولتۇرۇپ، قانداقچە بىزنىڭ ئاشۇ خىتايلار ئاشۇنداق بېسىپ كېتەرمۇ دېگەن مۇشۇ غەم-قايغۇدا بىز ئۇيغۇر ئىتتىپاق بولغان بىلەن ئاساسىي جەھەتتىن ئىتتىپاق، مەدەنىيەت ئىتتىپاقى دېگەن بىلەن قىلىۋاتقان ئىشلىرىمىز ئەزەلدىن باشلاپلا زادى ۋەتەن ئۈچۈنلا قارىتىلغان. مانا روزىمەمەت ھاجىممۇ ئەشەدە 7 يىل رەئىس بولۇپ ئىشلىدى. بۇ ئىتتىپاق قۇرۇلغاندىن بېرى، باشلانغاندىن تارتىپ، ياش مەزگىللىرىدىن تارتىپ، روزىمەمەتنى نېمىشقا مەن بىلىمەن دېسە، شۇ ۋاقىتتىن تارتىپ مىللىي غۇرۇرى بولغاچقا بۇنىڭغا. شۇ دەۋردىن تارتىپ تاق مۇشۇ كەمگىچە مانا روزىمەمەت بىز بىلەن بىللە، ئاشۇ رەئىس بولۇپ 7 يىل ئىشلەپ، ئاشۇ قاياققا بولمىسا ئۆزىنى ئاتاپ يۈرمەي، قورقماستىن، يۈرەكلىك ھۆكۈمەتنىڭ ئورنىغا، ھېلىقى قانۇندىن چىقما، لېۋىدىن قورقما، قانۇندىن چىقما، بەگدىن قورقما دەپ ئولتۇرۇپ، ھۆكۈمەتنىڭ قانۇنى بىلەن توغرا يول بىلەن بېسىپ، ھەممە ئىشنى قىلىۋاتقان روزىمەمەتتى. ھازىر ئۇنىڭ داۋامىنى باشقىلارمۇ، دىلمۇراتمۇ ئىشلىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئارتۇق ھاجى كېلىپ، ئارتۇق ھاجى ئىشلەپ، بۇنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. كۈندىن كۈنگە ئىتتىپاقىمىزنىڭ ئىشى ياخشى بولۇۋاتىدۇ. قىرغىزىستان ھۆكۈمىتى ئالدىدىمۇ تونۇلۇپ، ئۇيغۇرلارنى ياخشى چۈشەندۈرۈپ، بىزنىڭ قانداقلىقىمىزنى، قانداق مىللەت، كەڭ قورساق، ھەممە مىللەت بىلەن چىقىشالايدىغان، ئوپشىي تىل تاپالايدىغان مىللەت بولغاچقا، ھازىر پۈتۈن ئۇيغۇرلار قەيەردە كومپاكت ياشاۋاتقان يەرلەرگە بېرىپ ئولتۇرۇپ، ئۇلار بىلەن ئۇچرىشىش قىلىپ، قىرغىز مىللىتى بىلەن قىرغىزىستان، قىرغىز مىللىتى بىلەن ئۇيغۇر مىللىتىنى تېخىمۇ بىرلەشتۈرۈپ، شۇ تەشۋىقاتلارنى ئېلىپ كېتىۋاتىدۇ. ئەزىز قېرىنداشلار، بۈگۈنكى ھايات شاھىتلار پروگراممىمىزنىڭ يەنە ئاخىرىغا كېلىپ قالدۇق. ھەممەيلەننىڭ يۇقىرىدا ئاڭلاپ ئۆتكىنىگە ئوخشاش، بىر ئىنسان ئىرادە قىلسا، جاسارەت بىلەن، يەنى قىلىمەن دېسە، چوقۇم بىر ئىشلارنى قىلغىلى بولىدىكەن. مانا ئابدۇلكېرىم ئەپەندىم مىنىستىرلارغا بېرىپ، باشقا يەرلەرگە بېرىپ، ئۆزى مانا مۇشۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرى ئۈچۈن، ناماز ئىبادەتلىرى ئۈچۈن ناھايىتى ياخشى بىر ئىشلارنى ئورۇنلاشتۇرۇپتۇ. ئابدۇلكېرىم ئەپەندىمدىن ئاللا رازى بولسۇن. ئابدۇلكېرىم ئاكىغا ئۇزۇن ئۆمۈر ۋە سالامەتلىك تىلەيمىز. خەير خوش. ھەممىڭلار بىلەن كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر.